أرست زينام بيت مقر منسترات لو معلت أبا زكايدو مبل 52 سرعة أخيبام أبا استفالي قديات زتيو سانتاتا محلاليفو بحسب منجست بدمار استجمر مباطح توريزم ناي مسفحن قصة هاجر مغيارن فريت أمتز توهاو قداي مخان تحبيرو كاب زينا وطاين داقماي هنسة غازا بزت حابر قواد سلام روسيان بيلاروسن أبال بمخان كحقزا صاوعت مقرابو ممحدار دونالد ترامب فليتو سلام طعنا هبلي زخوركم تملكتي كمي أمسيكم ساعات حدا قوين لو كم تلمود معد زينا حيزنا متينا لنا زيناتات ندامرحكم ساخم صنح أنا برهام فسا فلما بحاصر زيناتات كنجمر بيت مقري منسترات لو معلت أبا زكايدو مبل 52 سروع أخيبا أبا استفرالي قديات زتيو وسانتات أم حلالي فلوم أب هاجرنا النعبي نزمت المعات مانفاكتشرينج اندستري نمدقاف كمون حقاوي نقدن انفستمنت نمتبع ممحيش أواج تسناديو قريب لهم تبيت مقرون عبا زمحيشو عبا زتمحيش أواج بسفحهم بتمايتو التواتات بموساق نتا أواج نبايت وكالت هزبين كمحالف بمولو دمسي آصدق لهم بمقطالة بيت مقري عبا ركيق دنبي انفستمنت زوهاب متابعي كارت انتاكسن زيزاتين تخون عبيت قطبة هاجرنا لعول الجام كمزلومن قدامنت نزوهابو من كمون لعول كابيتال نزحاتو أبا قمزاتوان أبا فزاعتما مسارات زقبرن سرعات متابع انفستمنت مزرقاح عدلاي كوينو سلاز ترقبة ترقيق دنبي تداليو قريب لهم اتي بيت مقري ابتي دنبي بسفحو دحري مزتايو اتاوتات بموساق اتي دنبي أبا نقاريد غازيطا فيدرال تحاتيمو كابا زوصلو معالت جميرو تقباراوي نكقبر بملو دمسي وسينو لهم أبا موداتا تي بيت مقري أبا ركيق بوليسي لمعات انتربرينرشيب أدهبو زاتين تخون أبتي بوليسي بسفحو دحري مزتايو التاوتات بموساق أتي بوليسي ببيت مقري منسترات كابز صدقلو 10 تخلت تري كل تشحن 10 شمونتن عام تمرت جميرو أبا سرح نكوعل بملو دمسي وسينو اللهم ኢትዮጵያ ኣብቲ ዞባ ንመገዲ ኣየራት ንምምሕያሽን ምርግጋፅን ኣተሓዛ ድሕነት ቆራፅያ ክብሉ ዋና ዳይሬክተር በዓል መዚ ሲቪል አቪዬሽን ኢትዮጵያ ዮሐንስ አበራ ተዛሪቦም ላዕለዋይ ልኡኽ አቪዬሽን ዝተፈላለዩ ሃገራት አፍሪካ ዝተረኸብሉ መጓዓዝያ ኣየር ኣተሓዛ ዓማዊል بزملكات عودة مصنعتي هب أديس أبابا يكايدلهم نسلسته معلتات صنع عودة مصنعتي هب عداقة مقعزية أير أفريقيا نمجدنياتات دحنة زلاعز قناة تخرت نمهاب كم زحجز تحبيرهم عيتي ዮሐንስ አበራ ኣብቲ መድረኽ ከም ዝበልዎ ድሕንነት መንገደኛታት ዝረጋገጽ ብመንግስታት መገዲ ኣየራት ተቆጻጸርቲ ከምኡውን ብወሃብቲ ኣገልግሎት እዮም ናይ ተናጸል ጻዕርታት ትካላዊ ብዝኾነ መልክዑ ብሓባር ብምትግባር ድሕነት መንገደኛታት ምርጋጽ ከም ዝግባእ እውን ገሊጾም ኣለዎም ኢትዮጵያ ሓበራዊ ተረኻበ ምህናጽን ብሔራዊ ረብሓ በምርግጋጽን ሓድሽ ምዕራፍ ታሪኽ እናመዝገበት ከም ዝኾነት ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ጉዳይ ወጻኢ ጃዕፋር በድሩ ገሊጾም ኣለዎም ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ጉዳይ ወጻኢ ጃዕፋር በድሩ ምስ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ኣብ ዝነበሮም ጻንሒት ኢትዮጵያ ታሪኽ ነዊሕ ዓመት ዘለዋን ሰብ ሰራሕን ተፈጥራውን ሃፍትታት ዝተዓደለትን ዓባይ ሃገር እያ ኢሎም እዞም ጸጋታት ኩለ መድያዊ ዕቤት ንምምጻእን ዜጋታት ዘተኣሳስር ሓበራዊ ዛንታ ንምህናጽን ወሰንቲ ከም ዝኾኑ እውን ሓቢሮም ኣለዎም ይኹን እምበር እዞም ጸጋታት እዚኦም ብኣግባቡ ብምግንዛብ
ንሃገራዊ ረብሓ ክውዕሉ ብዘይ ምኽኣሎምን ኣብ ዘተኣሳሰሩ ጉዳያት ትኹረት ብዘይ ምግባሩን ሃገራዊ ዕቤት በቲ ዝድለ ብርኪ ከይተጓዓዘ ከም ዝጸንሐዮም ኣዘኻኺሮም ዘሎም እቲ ናይ ለውጢ መንግስቲ ሓድነት ኣብ ዘጠናኽሩ ህንጸት ሓበራዊ ተረኽ ብትኹረት እናሰርሐ ከም ዝርከብ እውን ሓቢሮም ኣብቲ ሃገር ብተግባር ዝረኣዩ ዘለዉ ዓበይቲ ሃገራዊ ፕሮጀክታት ልምዓት ሓድነት ዜጋታት ካብ ምጥንኻር ብተወሳኺ ውሽጣዊ ጥንካረን ብሄራዊ ኩርዓትን ምጥንኻር ዘኽእል ዓቕሚ ከም ዝተፈጥረ መርኣያ እዮም ኢሎም እዚ ድማ ንህንጸት ወለዶን ጥንኩር ሃገረ መንግስትን ዝውዕል ሓበራዊ ተረኽ ናይ ምፍጣር ስራሕ ዝጭበጥ ውፅኢት እናምፀ ከም ዝኾነ ዘርእዩ ክብሉ ገሊጾም ፍትሓዊ ዋንነት ኣፍ ደገ ባሕሪ ንምርግጋጽ ንዝግበር ታሪክ ጉዕዞ እውን ሓበራዊ ተረኽ ብምህናጽ ዜጋታት ብሓደ ልቢ ንምስላፍ ሩኡይ ረብሓ ከም ዘለዎ ኣብሪሆም ኣለዉ كبرات تملكتي مع زيناكم تكاتل زلخم حزد ما بزرزر نبز حزنا بزيناتي كحلفكم أبا درو صباح بعال تمكت عسر تخلت تقمتي زخبر بعال يسوع كريستوس أبا أنا ز جليلا زفت أمم تأمرات ذكر العلة مخانو أبا درسانات حيمانوت سفيرو يركب بعال أنا ز جليلا بالسفالة وداسيتات مزمور تعجبو زخبر انتخون كاب حيماناتو تحستو بتوسخي زفر توريزم كمعبل عم مقبار عزوز قدا علوهم عباد دمك ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኢትዮጵያ ጽባሕ በዓል ጥምቀት 12 ጥሪ ኣብ መላእ ሃገር በዓል ቃና ዘገሊላ ይኽበር እዩ እቲ ዕለት ጎይታ መድኃኒት ኢየሱስ ክርስቶስ ኣብ ቃና ዘገሊላ መርዓ ተረኺቡ ማይ ናብ ወይኒ ዝለወጠሉ ኣዲኡ ድንግል ማርያም ኣብቲ መርዓ ተረኺባ ዝረኣየቶ ጸገመ ሰባት ንባት ካብ ውርደት ኣድሒኑ ህይወቶም ቀይርዎ እዩ ስለዝኾነ ኢየሱስ ክርስቶስ ክሳብ ዘሎ ድንግል ወላዲት ኣምላክ ማርያም ክሳብ ዘላ ባዶነትና ይልወጥ እዩ ጸገምና ይወገድ እዩ ዕላማ ክርስቶስ ህይወት ኣብ ጸልማት ዝነበሩን ዝሓዝ አከባብራ እቲ በዓል ካብ ስርዓት ቅዳሴ ብተወሳኺ ብመንፈሳዊ መዝሙራት ዝተዓጀበ እዩ ኣብቲ ዕለት ዝቐርቡ ውዳሴታት ኣብ ቃና ዘገሊላ ዝተፈጸመ ታሪኻዊ ፍጻመ ዝዝክሩ እንትኾኑ ንድምቀት መንፈሳዊ እቲ በዓል ልዑል አበርክቶ ኣለዎም ቃና ዘገሊላ እንደዚሁ ታሪኩን የሚጠቅስ ታሪክ ቃና ዘገሊላ ዝገልጹን ተአምራት ዘዘኻኽሩን መዝሙራት እዮም ዝዝመሩ ለባይር ቆመ ማይገለባ በዓል ቃና ዘገሊላ ካብ ሃይማኖታዊ ትሕዝቶኡን ፋይዳኡን ብተወሳኺ ኣብ ዘፈር ቁጠባን ቱሪዝምን ናይ ባዕሉ ግደሎ ጻንሒት በጻሕተኛታት ወጻኢ ጻንሒቶም ንከናውሑ ብምግባር ዘፈር ቱሪዝም ከዓቢ ኣብ ምግባር ዕዙዝ ግደ እናተጻወተ ይርከብ
زفر توريزم ترسعهم كابصنحو عودتات تحديو بحسب منجست مدمار زي تجمروا مباطح توريزم ناي مسفحن ገጽታ ሀገር ናይ መቀያርን ፍሉጥ አመተዝ ተሃም ጉዳያት ኮይኖም ኣለዎም ንጸብጻብ ብሩክታዊት አስራት ናዝሬት በሪሁም to see to understand ሙዚየም ዓድዋ አፍሪካውያን ዓወት ዓድዋ ንክዕዘቡን ንክግንዘቡን ንምግባር ብጣዕሚ ኣድላይ እዩ እቲ ዓወት እውን ባዕዳውያን ገዛእቲ ናይ ዓይን ብርካኽን መርኣያ እዩ It makes me very happy that Ethiopia has invested. بتعم حجوسي إثيوبيا جنزب فسس بمقبار إز عدل نزيكاتات بمفتعران أبا زفر ساينس تكنولوجين سرحتهم سرحتي بمرعاي دسيلوني ساينس موزيمون نمرئيت زسعبن أبا كل عدما زلو سبات زربحيو زيوم أبا زفر توريزم إثيوبيا بحدات عمتها استسرحو سرحتي زتوهبو مسكرناتاتهم حالات هجرات عالم بهافت توريزمن قطبان مغيار كيلان نمحبراو عبيتون وحسنان جيروناين أبت زفر أبا قداموت بركي كسرع زنبرا إثيوبيا جنا نزمانات زفر توريزما كابسترسعو زفرات كوينوت أنحيهم بحسب منجست مدمار زلمو حدشت مبازح توريست بوتاتات جنا نز تاريخ بمغيار أبت زفر من غحفة إيراميم ቫኬሽን ያለመደው የኛን ኮሚቴ ቫኬሽን እንዲያስብ ያደርጋል በፊት የኛ ማህበረሰብ ከከተማ የሚወጣ ወይም ከተማ ውስጥ ያሉ ቱሪስት ቫኬሽን ዘይለመደ ማህበረሰብና ንክሐስብ ዝገብር ቅድም ክብል ማህበረሰብና ካብ ከተማ ዝወጽ ካብ ወጻኢ ሃገር ዘመድ እንትመጽእ ነይሩ ሕዝግና እዚ ታሪኽ ኮይኑ ተሪፉ ሓደሽቲ መባጽሓት ብግቡ እናተጎብኑ እዮም ምስ ቱሪስት ወጻኢ መዳይ እንትንዕዘብ ገደብ ነይሩ እዩ ኣብ ከተማ ውሽጢ እንርእዮም ቦታታት ሕዝግና ተወሳኺ መባጽሓት ኣለውና እንጦጦ ጥራሕ ክሳብ ፍርቂ መዓልቲ ወይ ሙሉእ መዓልቲ ዝውድእ ንነዊሕ ዓመታት ዝነበረ ሓቂ ጥራሕ ናይ ምግብ ናይ ካይዳ ዝቀየረን ዘይተለመደን ኣካይዳ ክፍጠርን ኣብ ውሽጢ ዓዲ ክልመዱን ገይሮም እዮም ልበይ ተደስታለች ልበይ ብጣዕሚ እያ ተሓጒሳ ኢትዮጵያ ተዓቢ ተስፋ ዘለዋ ሃገር ምዃና ተረድየ በጣም ራንደምሊ ነው የቀየረው ብጣዕሚ ቀይሩ ቅድም ሕዚ ኣምታት ኣብ ኣዲስ አበባ ጥራሕዮም ዝካየዱ ነይሮም ሕዚ ግና ኣምባታት ካብ ኣዲስ አበባ እናወፅኦም ዝሳለጡ ዘለዉ ብተወሳኺ ብመንገዲ ኣየር ኢትዮጵያ ዝመፁ ትራንዚት መንገደኛታት ኣለዉ ብዘይ ቪዛ 24 ሰዓት ፀኒሖም ምኻድ ስለ ዝኽእሉ መብዛሕትኦም መባፅሓት ድማ በፂሕኻ ትምለሰሎም ቀረባ ስለ ዝኾኑ በዛ ኣጋጣሚ ጎብኒዮም ናብ ጉዕዞኦም ምምላስ ይኽእሉ እዮም مس هيوت هزبي تأساسيروم كلمعو زتجبرو زوم مباطح ربح زفر توريزم بزلقنات من رجاء زخلو مخانمون منيستر ديتا توريزم سلاشي جرماي العلوم بالن هبتلك እንዲህ አይነት ዓለም አቀፍ ተወዳዳሪ የቱሪስት መዳረሻ እንዳንሆን ያቆይ ዘለና ሃፍትልክ ከምዛ አይነት ዓለም ለኻው ተወዳዳሪ መባጽሕ ቱሪስት ንኸይንኸውን ዝሓዘና ሓዳድ ላይ ዝኾነ ስራሕቲ ልምዓት መባጽሕ ቱሪዝም ብዘይ ምስርሑ እዩ መሰረተ ልምዓት ብዘይ መምሉ እዩ ስለዚ ዞም ዝተሰርሑ ዓበይቲ ፕሮጀክትታት ብማዕድን ሸገር ንሃገር ንወለዶ በዚውን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዝተሰርሑ ፕሮጀክትታት ዓብይ ግድብ ህዳሴ ቃላይ ንጋት ሓዊሱ ዓበይቲ ፍሉጣት ሆቴላት ንምህናጽ ዝመጹን ተጸራሕቲዮም حسب منجست مدمار أبستجمرو مباطح توريزم بوتاتات ناي مسفح سرحن ገጽታ ሃገር ምልዋጥን ሓድግታትውን ዝለበስዎ ሓመድ ኣራጊፉ ናብ ሓድሽ ምዕራፍ ኣብ ምስጋር ዝጥመተዩ ኢትዮጵያ ንዘመናት ጸንሑ ስብራታት ንምጽጋን እናመኸረትያ ትርከብ بحسب ናይ ምድማር መንግስቲ ንምርግጋዝ ኩለ መዳያዊ ምዕባለን ዘላቀ ሰላምን ከም ዝሕግዝ እመነሉ ሃገራዊ ምክክር ዕውት ንክኸውን ኩሉ ዜጋ ብንቅሓት ክሳተፍ ይግባም ንጸብጻብ ምንተስነት ይልማም እንጌታቸው ዓለሙ تمالي كي تسمى معنا اللهم بزحادر وقدات قزعيوتاتنا مخنات هاجر كبر واقع كفيلا فلايت أجمعتنا بأفهم زبرة المفتاح بسنكز توقعزنا يوم رحقتات عبعدتها وقنصي كنت أنحكام مقبارو بتوساخي مصدغن تتحاحيزو أبلعلي عبرانا متكوسن كوين النايوم كابزي عدتنا موصاد سنحي عنكفات داقم كي رخبنا أبزوريات أجمعتنا ومبرسحب كامل مخخار بحطوا مراتنا كم زخونم يأمن ችግሮች አሉኮ አንድ ማህበረሰብ ይቅርና በቤተሰብ ውስጥ
ጸገማት አለው ይትረፍዶ አመንጎ ማህበረሰብ ውሽጢ ቤተሰብ ውን ዘይምስማዕማዕ ይጋጥም እዩ ጎንፂ ክፍጠር ይኽእል እዩ እቲ ቀንዲ መፍትሒኡ ግን ኮፍ ኢልካ ተዘራሪብካ ጸገምካ መፍታሕ እዩ ንሱ እዩ እቲ መፍትሒ እዩ ዘለና ብሕታዊ ኣማራጺ ኮፍ ኢልና ንጸገማትና ምኽንያት ዝኾኑ ፈሊኻ ብምውጻእ ይህን ሚሂን ብምብሃል ንዕኦም መፍትሒ ምቕማጥ እዩ كم هاجر بخلو نجاركوا أنت زي تسمع معنا بقند نجارات أنت تسمع معنا أتوم أنا أشتي نجارات بخيدي أنها تفتحوا كخدو يوم زيز أن حكمتان مسعر نايت اللي يتحصر فريسكا بناي فقري دلدل نصباح نمسكار نزيع دل متكام أقداسيوم نعنا نيتيوب أويان ون كابناي جيكوي ناي حيلي أمارات بموسى مفتحي كلهم تقامات زغون أمارات سلام ونبرسحب كام الزرراب بحطام أمارات يوم هقراوي مخكرون كلهم تعود تزقبر أمارات سلام بمخانو نتصنح حمام فتون مدحانيت مخانو يأمن بزين ما ولدو هقرو زركبلون نهقرو برخت زغونلون أمارات يوم የኢትዮጵያ ሰዎች نحنا ኢትዮጵያውያን ኩላትና ተመኻኺርና ናብ ሓደ እንተዘይ መጺና ኣብ ጸገሚና ዘለና ኣብ ውሽጢ ዓድን ወጻእን ዝርከቡ ዝተምሃሩ ሰባት ኣለውና ጸገም ሃገርና ኣብ ኢድ እዚኦም ወዲቑ እዩ ንሶም ቀልጢፎም መፍትሒ ከናድዩ ይግባእ ኢትዮጵያ እንደቅደቅና ክንመሓላልፎ ኣለና ኢልካ ምሕሳብ ዝከኣል ብምምኽኻር ጸገማታ እንትፈትሕ እዩ ቅድሚ ሕዚ ተኣኻኺብኩም ተመኻኸሩሞ ዝመሰለኩም ሓሳብ ኣቐምጡ ዝብል ኣይነበረን ኣብ ጫካ ዘለው እውን መጺኦም ክመኻኸሩ ኣለዎም ተመኻኺርና ናብ ሓደ እንተዘይ መጺና ኣጸጋሚ እዩ ደቅና ናብ ሓደጋ እዮም ዝኸዱ መንግስቲ ምድማር ንምርግጋዝ ኩሉ መዳያው ምዕባል ሃገርን ዘላቕ ሰላምን ናይ ትማሊ ቂምታ ሰንጊኻ ኣብ መቓብር ቂም ደዊልካ ንኢትዮጵያውያን ኢድ ንኢድ ዘተኣሳስር ኣብ ኣፈላላይ ጎሊሁ ዝርአ ሕብሪ ንዘበናት ዝተሳገረ ሓድነት ንኽጉልብት ሃገራዊ ምክክር ምግባር ኮፍ ኢልካ ምዝራብ ንዝተረጋግአት ሃገር መሰረት ኢሉ እንዳሰርሐ ይርከብ የሀገር ብልጽግና የሀገር መረጋጋት ሰላም የሚመጣው ብልጽግና ሃገር ምርግጋእ ሃገር ሰላም ሃገር ዝመጽእ ኣብ መንጎ ዜጋታት ኮፍ ኢልካ ምዝርራብ እንትከኣል እዩ ምዝርራብ ምምኽኻር እንትመጽእን ውጽኢት እቲ ምክክር ድማ ሓበራዊ ተረኽ እንትመጽእን እዩ ስለዚ ምምኽኻርን ዘተኣኻኽብ ሓበራዊ ተረኽን ነዚኦም መሰረት እዩ ብዘይ ምምኽኻር ብዘይ ምስምዕማዕ ብዘይ ሓበራዊ ተረኽ ዝተረጋግአት ሃገር ምፍጣርን ብልጽግና ምምጻእን ኣይከኣልን ኢለ እየ ዝኣምን ስለዚ ዝተኣሳሰሩ እዮም ንናትና ጸገም ካብ ናይ ባዕልና መፍትሒ ዝቕዳሕ ሃገር በቆል ሓሳብ ምድማር ኣብ ታሪኽ ኣጋጣሚ ዝተረኽበ ዕድል ንኸይባኽን ዝተጀመሩ ጉዕዞ ብልጽግናን ክሰምር ኢትዮጵያ ደቂ ኣኪባ እፋፌታ ዓጽያ እንዳመኸረት እያ حد دما ناب زين عداقنا كنسجر تبصحنت قلقالوت ديجيتال بانكي نمسفح زي سالتو سرحتي تتنهرون كم تغطلو بانك نقدي تيبيا أفليتلهم بانك نقدي تيبيا CBE كونكت ديجيتال واليت زي تبهاله كابوات اي جنزب نملاخ زخل حدوش متقبري سراح عجميرو لهم تحدوش متقبري بمتحبار بانك نقدي تيبيان Financial Solution Star Pain كم زبهال كم زم عبليو تجريزلهم. عبتي مرها قبري مجمارتي قلقالوت وانا دايركتر قلقالوت دياسبورا إثيوبيا أمباسادر فصوم عرقام لعلوت حلف تسرع بانك نقدي إثيوبيان صور استقبر لهم آقايشن ترخيبهم لهم. توكالي بريزيدانتي بانكن مكتل بريزيدانت قلقالوت كوربوريتن إفريم مكريم. عبتوان كم زولوتي بانكي أسرار حقوق ببوانو بمعبال قلطفن وطئتاون قلقالوت إنها بإزركب. ديجيتال إثيوبيا قاعدين مقبار تبانكي ديجيتال تكنولوجيات بمسفعفع عماويل قلطوف تبصحن زبناون قلقالوت نخرقبو إنا قبره كم زخونيم حابيرهم زلوم اتي لو مسرح زجمره متغوري ديجيتال غعزوتي بانكي نابزر على بركي زسغاغر كم زخونون تزاريبهم اتي ديجيتال قلقالوت اب وشت هاجرن وصاين زركو عماويل بزبلص زتاساسرن كيدي حوالام زقلاطفن مخانون تملقيتهم أب موداتا زينو تايم بريزيدانت أمريكا دونالد ترامب نروسياوي مزنوم فلاديمير بوتينن بريزيدانت بيلاروس ألكسندر لوكاشينكون صاوعي تقريبهم نداغماي هنصت غازا أب زتحابر غواد سلام ويدما بورد اوف بيس روسيان
ቤላሩስን አባል ብምዃን ክሕግዛ ጻውዒት ምቕራቡ ምምሕዳር ዶናልድ ትራምፕ ኣፍሊጡሎም ነቲ ጻውዒት ተቐቢሎም ርእቶ ዝሃቡ ኣቐባሊ ቃል ክሬምሊን ዝኾኑ ዲሚትሪ ፔስኮቭ ፑቲን ነቲ ጉዳይ የጽንዕዎ ኣለው ክብሉ ንሰብ ሞያ መራኸብቲ ማዕኸናት መግለጺ ሂቦምሎም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቤላሩስ ብወገኑ ትራምፕ ዝለኣኽዎ ደብዳቤ ከም ዝተቐበለ ምርጋጹ ኣብ ገጽ ኤክሱ ኣስፊሩሎም ትራምፕ ንጉዳይ ጋዛ ብላዕለዋይነት እናመርሑ መፈጸምቲ ድማ ማርኮ ሩቢዮን ነበር ቀዳማይ ሚኒስትር እንግሊዝ ቶኒ ብሌርን ንክኾኑ ሽሞት ምሃቦም ይዝከር ክብል ፎክስ ኒውስ ጸብጺቡ كبرات تملكتي مع زينا قدمي مززامنا قند زيناتات زعلتي كزخاخركم بيت مقري منسترات لو معلت عب زكايرو مبل 50 كلتن سرعة عقيبام عب استفرالي قدات زتي وسانتاتهم حلاليفون بحسب منجستي بدمار استجمروا مباطح توريزم ناي مسفحن قصة هاجر مقيارن فليت أما تستهوا قداي مخان تحبيرون كاب زينوتاي نداق ما هنسات قازا بزت حابر قوات سلام روسيان بيلاروسن عبال بمخان كحجزات عورت مقرابو من حداد دونالد ترامب فليتهم مباركة استملكتنا مع زينا بزيزازم سلامك تالكم عزينا نمسجن سلام